شادىمان بېگېموت. ئاپتورى رىچارد ئېدۋاردس. بۇرۇننىڭ بۇرۇنىسىدا بېگېموت بولغانلىقىدىن تولىمۇ زېرىككەن كىچىك بىر بېگېموت بولغان ئىكەن. بىر كۈنى كىچىك بېگېموت دەريا بويىدا ئويناۋېتىپ، دوستلىرىغا دەردىنى ئېيتىپتۇ. «ھەي ئىسىت، كاشكى بېگېموت بولمىغان بولسامچۇ» دەپتۇ. «نېمىشقا؟» دەپ سوراپتۇ دوستلىرى. «چۈنكى بېگېموت بولۇش بەكمۇ زېرىكىشلىك» دەپ جاۋاب بېرىپتۇ كىچىك بېگېموت. «ھەر كۈنى يا دەريادا ياتىمىز، ياكى بولمىسا پاتقاقتا ئېغىنايمىز. ئاۋۇ يىلپىزنىڭ چاقماق تېزلىكىدە يۈگۈرۈشلىرىگە قاراڭلار. ئاۋۇ بۆكەننىڭ يۈرۈشلىرىچۇ تېخى. لېكىن بىزچۇ كۈن بويى ھۇرۇنلۇق قىلىپ، دەريا بويىدا يېتىشتىن باشقا ئىشىمىز يوق» دەپتۇ ۋە دەريادىن چىقىپ كېتىپ قاپتۇ. «نەگە بارىسەن، كىچىك بېگېموت؟» دەپ سوراپتۇ دوستلىرى. «ماڭا ئەمدى بېگېموت دېمەڭلار، سىلەرگە دېدىمغۇ، مەن بېگېموت بولۇشنى خالىمايمەن» دەپتۇ ۋە ئارقىغىمۇ قارىماستىن گۇم، گۇم دەسسەپ كېتىپ قاپتۇ. ھاۋا ئىنتايىن ئىسسىپ كېتىپتۇ. لېكىن كىچىك بېگېموت بۇنىڭغا پەرۋا قىلماپتۇ ۋە خۇشال ھالدا ناخشا ئېيتىشقا باشلاپتۇ. «بېگېموت بولغۇم يوق مېنىڭ، تاغلات ياكى بىر قوتاس، دەرەختىكى بىر مايمۇن، بېگېموت ئەمەس، مايمۇن بولاي مەن.» «ياخشىمۇسەن، بېگېموت؟» دەپتۇ مايمۇن. «مېنى بېگېموت دېمە» دەپتۇ كىچىك بېگېموت دەرھال. «مەن ساڭا ئوخشاش دەرەخلەر ئۈستىدە ساياھەت قىلىدىغان مايمۇن بولۇشنى خالايمەن.» مايمۇن قاتتىق ھەيران بولغان ھالدا، «لېكىن، لېكىن كىچىك بېگېموت، سەن ماڭا ئوخشاش شاختىن شاخقا سەكرىيەلەمسەن؟ بۇ دەرەختىن ئۇ دەرەخكە ئاتلىيالامسەن؟ قۇيرۇقۇڭنى شاخقا باغلاپ، پەسكە ساڭگىلىيالامسەن؟ ماڭا ئوخشاش دەرەخكە يامىشالامسەن؟» دەپ سوراپتۇ. كىچىك بېگېموت، «سىناپ بېقىشقا تىرىشىمەن» دەپ جاۋاب بېرىپتۇ. لېكىن ئەپسۇس، بېگېموتلارنىڭ بەدىنى يوغان ۋە كېلەڭسىز بولغاچقا، كىچىك بېگېموت دەرەخكە ياماشقانسېرى دەرەخ لىڭشىپ، شاخلار قاراس-قۇرۇس قىلىپ ئوشۇلۇپ كېتىپتۇ. كىچىك بېگېموت بولسا گۇپ قىلىپ يەرگە يىقىلىپتۇ. مايمۇن، «دەرەخكىمۇ ئوڭلاپ يامىشالمىساڭ، خاپا بولمايسەن، بېگېموت، سەن مايمۇن بولالمايسەن» دەپتۇ. كىچىك بېگېموت ئوشۇلۇپ كەتكەن شاخلارنىڭ ئۈستىگە غاراس-غۇرۇس قىلىپ دەسسەپ ماڭغاچ، «مېنى بېگېموت دېمە» دەپتۇ ۋە يولىغا راۋان بوپتۇ. ھاۋا بارغانسېرى ئىسسىپ كېتىشكە باشلاپتۇ. لېكىن بېگېموت باشقا بىر ھايۋان بولۇشنى شۇنچىلىك ئارزۇ قىلىدىكەنكى، ناخشىسىنى باشلاپ كېتىپتۇ. «بېگېموت بولغۇم يوق مېنىڭ، تاغلات ياكى بىر قوتاس، ئەركىن ئۇچقان بىر بۈركۈت، بېگېموت ئەمەس، بۈركۈت بولاي مەن.» «ياخشىمۇسەن، بېگېموت؟» دەپ سالام بېرىپتۇ ئۇچۇپ كېتىۋاتقان بىر بۈركۈت. كىچىك بېگېموت يەنىلا، «مېنى بېگېموت دېمە، بېگېموتلار تولىمۇ زېرىكىشلىك ۋە كالامپاي. مەنمۇ ساڭا ئوخشاش ئاسماندا پەرۋاز قىلىدىغان بۈركۈت بولسام دەيمەن» دەپتۇ. بۈركۈت ھەيرانلىق بىلەن، «ماڭا ئوخشاشمۇ؟ لېكىن كىچىك بېگېموت، سەن ماڭا ئوخشاش بۇلۇتلارنىڭ ئارىسىدا ساياھەت قىلالامسەن؟ ئايلىنىپ ئېگىزگە، پەسكە ئۇچالامسەن؟ كۆپكۆك ئاسماندا قاناتلىرىڭنى قېقىپ، چەمبەر سىزىپ ئۇچالامسەن؟» دەپ سوراپتۇ. كىچىك بېگېموت يەنىلا، «سىناپ بېقىشقا تىرىشىمەن» دەپ جاۋاب بېرىپتۇ. لېكىن ئەپسۇس، بېگېموتلارنىڭ بەدىنى يوغان ۋە كېلەڭسىز بولغانلىقى ئۈچۈن، كىچىك بېگېموت ئۇچۇش ئۈچۈن دۆڭدىن پەسكە ئۆزىنى بىر ئېتىپتىكەن، گۇپ قىلىپ يەرگە يىقىلىپتۇ. «ئەگەر ئۇچالمىساڭ، خاپا بولمايسەن، بېگېموت، سەن بۈركۈت بولالمايسەن» دەپتۇ بۈركۈت. بېگېموت يەنە دەرھاللا، «مېنى بېگېموت دېمە» دەپتۇ. ھاۋا تېخىمۇ ئىسسىپ كېتىپتۇ. قۇياش نۇرى پۈتۈن زېمىننى ئاتەش كەبى كۆيدۈرۈشكە باشلاپتۇ. پۈتۈن بېگېموتلار دەرياغا چىلىنىپ، سالقىن ئوينىسا، بۇ ئىسسىق بىزنىڭ قەھرىمانىمىز كىچىك بېگېموتنىڭ ھېچ خىيالىغىمۇ كىرىپ چىقماپتۇ. يەنىلا ناخشىسىنى باشلاپ كېتىپتۇ. «بېگېموت بولغۇم يوق مېنىڭ، تاغلات ياكى بىر قوتاس، يەر كولىغان ئاغمىخان، بېگېموت ئەمەس، ئاغمىخان بولاي مەن.» «ياخشىمۇسەن، بېگېموت؟» دەپ سالام قىپتۇ سېرىق ئاغمىخان. «مېنى بېگېموت دېمە، بېگېموتلار بەكمۇ زېرىكىشلىك، كالامپاي ھەم مىس-مىس. مەنمۇ ساڭا ئوخشاش سېرىق ئاغمىخان بولسام دەيمەن» دەپتۇ كىچىك بېگېموت دەرھاللا. «شۇنداقمۇ؟ لېكىن، لېكىن كىچىك بېگېموت، سەن ماڭا ئوخشاش تېز-تېز يۈگۈرەلەمسەن؟ بىر چاچراپلا يوقاپ كېتەلەمسەن؟ ۋە تۇيۇقسىز يەنە پەيدا بولالامسەن؟ ماڭا ئوخشاش توپا كولىيالامسەن؟» دەپ سوراپتۇ سېرىق ئاغمىخان. كىچىك بېگېموت يەنىلا: «سىناپ بېقىشقا تىرىشىمەن» دەپتۇ. لېكىن بېگېموتلارنىڭ بەدىنى توپا كولاشقا لايىق يارىتىلمىغانلىقى ئۈچۈن، كىچىك بېگېموت ئەمدى بىر تۇتام توپىنى كولاشقا ئۇرۇنۇپتىكەن، بۇرنىغا توپا كىرىپ كېتىپ، «ھە، ھە، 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 ھاپشۇ!» دەپ قاتتىق بىرنى چۈشكۈرۈپتۇ. «توپا كولاپ چوقۇرۇق ئاچالمىساڭ، خاپا بولمايسەن، كىچىك بېگېموت، سەن ئاغمىخان بولالمايسەن» دەپتۇ ئاغمىخان. قاتتىق چارچاپ كەتكەن كىچىك بېگېموت ئىنتايىن ھالسىز ھالدا: «مېنى بېگېموت دېمە» دەپتۇ ۋە يەنە ئېغىر قەدەملەر بىلەن يولىغا راۋان بوپتۇ. ھاۋا ئىسسىپ، قۇياش نۇرى كىچىك بېگېموتنىڭ تېرىسىنى كۆيدۈرۈشكە باشلاپتۇ. كىچىك بېگېموتنىڭ بىر قەدەم ئېلىشقىمۇ ھالى قالماي، يىقىلىپ چۈشەي دەپ تۇرغاندا، ئالدىدا دەرەخلەرنىڭ ئارىسىدا پارقىراق بىر نەرسىنى كۆرۈپتۇ. كىچىك بېگېموتنىڭ كۆزلىرى يوغىناپ چەكچىيىپ كېتىپتۇ. ئۇ پارقىراق تۇرغان ئەسلى كىچىك بىر پاتقاق كۆلچىكى ئىكەن. كىچىك بېگېموت كۆلچەكنىڭ يېنىغا كەپتۇ ۋە ئۇدۇلىدا ئىنچىكە، تىترىگەن پۇتلىرى بىلەن كۆلچەككە يېقىنلىشىۋاتقان كىچىك بىر ئوغلاقنى كۆرۈپتۇ. ئوغلاق بەكمۇ ئۇسساپ كەتكەن بولۇپ، كۆلچەكنىڭ سۈيىنى تازا مەززە قىلىپ ئىچىپتۇ. بۇ چاغدا كۆلچەكنىڭ ئىچىدە ئاستا-ئاستا ئوغلاققا يېقىنلىشىۋاتقان بىر نەرسە بار ئىكەن. خۇددى سۇدا لەيلەۋاتقان دەرەخ شېخىغا ئوخشايدىكەن. بۇ دەرەخ شېخى ئاستا-ئاستا يېقىنلىشىپتۇ ۋە بىر كۆزىنى ئېچىپتۇ. تېخىمۇ يېقىنلىشىپتۇ. يەنە بىر كۆزىنى ئېچىپتۇ ۋە ئۇچلۇق چىشلىرىنى كۆرسىتىپ، ئاغزىنى يوغان ئېچىپتۇ. ئۇ ئەسلى دەرەخ شېخى ئەمەس، ئاچ بىر تىمساھ ئىكەن. بۇنى كۆرگەن كىچىك بېگېموت «ياق!» دەپ ۋارقىراپتۇ. كۆلچەككە ئاتلىغان پېتى كۈچلۈك بىر دولقۇن ھاسىل قىلىپ، تىمساھنى كۆلچەكنىڭ قارشى تەرىپىگە ئىتتىرىۋېتىپتۇ. «كۆپرەك مەززىڭە، كىچىك بېگېموت!» دەپتۇ ئوغلاق خۇشال سەكرەپ. «مېنى بېگېموت دېمىگىن، مەن بېگېموت بولۇشنى خالىمايمەن» دەپتۇ كىچىك بېگېموت. «لېكىن، لېكىن كىچىك بېگېموت، سەن بېگېموت بولغانلىقىڭ ئۈچۈن تولىمۇ تەلەيلىكسەن. ھەر دائىم سالقىن تۇرىسەن، سۇ ئۈزەلەيسەن، سۇغا شۇڭغۇيالايسەن ۋە كۆلچەكلەردە ئېغىنالايسەن. بېگېموت بولغانلىقىڭ ئۈچۈن شۇنچىلىك تەلەيلىكسەنكى، تىمساھلاردىنمۇ قورقۇتالايسەن. كاشكى مەنمۇ ساڭا ئوخشاش ھەم يوغان، ھەم باتۇر بىر بېگېموت بولۇپ قالسامچۇ؟ دەپتۇ ئوغلاق. ھە، شۇنداقمۇ؟ مەن شۇنداق تەلەيلىكما؟ دەپ سوراپتۇ كىچىك بېگېموت. ئەلۋەتتە، ئەلۋەتتە، دەپ جاۋاب بېرىپتۇ ئوغلاق. ھەم باتۇر، شۇنداقمۇ؟ دەپ سوراپتۇ يەنە. ئەلۋەتتە، سەن بەك، بەك، بەكلا باتۇر. كىچىك ئوغلاق سەكرەپ تاقلاپ، ئۆچكە توپىنىڭ ئارىسىغا كېتىپ قاپتۇ. كىچىك بېگېموت بولسا كۈلۈمسىرەپتۇ. بېگېموت بولۇشنىڭ قانچىلىك گۈزەل بىر ئىش ئىكەنلىكىنى خىيال قىپتۇ ۋە پۈتۈن كۈچى بىلەن تېز-تېز قەدەملەر بىلەن ئۆيىگە قاراپ مېڭىپتۇ. ئۇزۇن ۋە جاپالىق بىر سەپەر بوپتۇ. تېرىسى كۆيۈپ، يېرىلىپ كېتىپتۇ. ئاغزى قۇرۇپ، پۇتلىرى بەك ئاغرىپ كېتىپتۇ. كىچىك بېگېموت ئاخىرى دەريا بويىغا يېتىپ كەپتۇ. يۈگۈرگەن پېتى يوغان بەدىنى بىلەن پولتاڭ قىلىپ سۇغا سەكرەپتۇ. بەك، بەك، بەك راھەتلىنىپتۇ. سالقىنلىغانلىقى، يۇيۇنۇپ پاكىزلانغانلىقى ۋە قايتىدىن دوستلىرى بىلەن جەم بولغانلىقى ئۈچۈن ئۆزىنى تولىمۇ بەختلىك ھېس قىپتۇ. «خوش كەلدىڭ، بېگېموت!» دەپتۇ ئۇنى كۆرگەن بىر بېگېموت. «ئۇنى بېگېموت دېمىگىن، ئۇ بېگېموت بولۇشنى خالىمايدۇ» دەپتۇ باشقا بىر بېگېموت. «ئۇ دېگەن بۇرۇنقى ئىشلار. ھازىر ئەمدى مەن بېگېموت بولغانلىقىم ئۈچۈن ئۆزۈمنى تولىمۇ بەختلىك ھېس قىلىمەن» دەپتۇ ۋە يەنە ناخشىسىنى باشلاپتۇ. «تاغىلات بولغۇم يوق مېنىڭ، قوتاز ئەمەس، بېگېموت بولاي. مايمۇن، بۈركۈت ئورنىغا مەڭگۈ بېگېموت بوپ قالاي. شادىمانىم بېگېموتمەن، بەختلىكمەن بېگېموتمەن. مېنى ئەمدى بېگېموت دەپ چاقىرىڭلار» دەپتۇ ۋە سۇنىڭ ئىچىگە شۇڭغۇپ چىقىپ، كۆڭۈللۈك ئويناپتۇ. دوستلىرى ئۇنى «بېگېموت» دەپ چاقىرىپتۇ. كىچىك بېگېموت ئۇلارغا كۈلۈمسىرەپتۇ. كۆپچىلىك بىرلىكتە قاقاقلاپ كۈلۈشۈپ كېتىپتۇ. چۈنكى ئۇلار شادىمان بېگېموتلار ئىكەن.